سلام تعنا هبلي كم يتصنحوا كبرات تملكتي تلفزيون دمصيانة تግራይ نزعل زبلنا ዜናታት حزنا لكم قريبنا لنا فاشيست أبي أحمد أبي لعل حزب تግራይ زولع كينات ناب ملو إثيوبيا ناتلابد كم زخونه تغليصم فاشيست أبي تግራይ كبير وتادراو سعرت كم استقوم جمن عقم سراويت دما كم زلمسن بزي استلعل دما نكللات فولي حيلن ملشاتاتن أواط على إلو منمان كم زجمرن دوتشي بلي أفليطلهم زدما اتفاشيست أبي لعل حزب تግራይ زولع كينات كم برع حوي ناب ملو إثيوبيا يغافح كم زلو اتزينا غليصم زبزح كللات ناب تግራይ عطوقات ملأخ كم زي دليان ازوخينات نعنا اي ملكتنا نزبل قوام كم زسقمان نوروياوي بروفيسور جيتيف ترومفول تزاريبهم لهم ازوم كاب كللات زمصو ملشاتات غبو وتادراو سلطنا كم زي توهاببن فاشيست أبي وتادراو عقمو سلازلمسه نابو كينات كاتوي قبرهم كم زلون زحبرو اتوم نوروياوي بروفيسور ازوم ملشاتات مزحل طيت يوم كخونو ايدوم انت زي هيبهم ويدمام انت زي حاديمهم بزح سب كحلقيو الوم لهم اتخينات نمولو اثيوبيا من البلاب كم زجمرن فاشيست أبي دمام أبي لعل تجارو حدقنيا زخونه وفل طلن طالمن يكايد كم زلون زغلطوم يوحنس ولد مريم زتبحالو تنتان بوليتيكام زدما كمتي اب رواندا زغاطم عينت مصنات عليت كخصت زغبر حدقنيا اكايدا كم زخونه تزاريبهم بروفيسور ترومف بوغنوم اتفاشيست أبي بسنبت ناب حزب زرغخو نتجارم كيطفو زغبኦም كانسر يوم زبل ملختم مصنات عليت نخصت زلعل حدقنيا مدره كم زخونه غليصوم لهم فاشيست أبي أحمد حزب تግራይ أب بانكتات زقمطو ገንዘብ ከይጥቀምን በጥሜት ንخودان يغبرو زلو ግብረ እከይ ጠጠው ንخبل ጻውዒት ቀሪብሎም ዓለም ለኸ ማሕበረሰብ ምሁራን ትግራይ GSTS ንሓለፍት ባንክ ዓለም ትካል ገንዘብ ዓለምን ባንክ ልምዓት አፍሪካን ኣብ ዝላእኹ ደብዳቤ ፋሽስት አብይ አሕመድ ንትግራይ ምስ ወረራ ኣብ ትግራይ ዝተኸፈቱ ኩሎም ሒሳባት ባንኪ ከም ዝዓፀወ ብምሕባር በዚ ድማ ኣብ ትግራይን ካብ ትግራይን ወፃእ ዝነብር ህዝብና ንዝለዓለ ፀገም ከም ዝተቃልዑ ሓቢሩሎም እዚ ግብረ እከይ ተግባር ፋሽስት አብይ ህዝብ ትግራይ ብጥሜትን ምጽናትን ዓሌትን ምህላቅን ይገብሮ ናይ ዘለዎ ፍረ አካል ከም ዝኾነ GSTS ኣመልኪቱም ሓረስቶት መምህራን ሓኻይም ተምሃሮም ነጋዶ አረጋውያንን ኮታስ መላእ ማሕበረሰብ ትግራይ ኣብ ባንክታት ዘቀመጦ ገንዘብ እናሃለዎም በጥሜት ይሳቀዩ ከም ዘለው GSTS ምስ ገለጸ ማሕበረሰብ ዓለም ነዚ ክፉእ ተግባርን ንኹኹንን ንፕሬዝደንት ሃገራዊ ባንኪ ኢትዮጵያ ድማ ግልጋሎት ባንኪ ብምቁራጽ ህዝብ ትግራይ ምጉዳእ ጠጠው ንኸብሉ ተሪር መልእኽቲ ንክሕልፈሎምን ጸዊዖም ኣለዉ أبزوانا ويتصنعين إلهم هذين كمت أن علي دسنا بطعمي صحي بريقنا خلينا خلينا حنتي أنكو هيوتهم نسخة خفلون برخا خيدهم ما زم دكنا جانو تاريخ صريحكم الله سخلو كمت أن علي تحبسنا فرستنايت مال إنيرو تودينا عوتي ليوم عبد تجراينا كلتا سلسة جزء سعرنا يوم قطعنا كسعر مينا كل جزء خات تجراينا نعتقد لعيخنا ناي قطر العينات ناي توصل عنا النورة صلاي إيه كندم سلسلة تردسنا سيد كان الهادي متصرع توابي سعره بجقنة البليز أنا نبعتها بازمتها تلف صحيواتي أنا نبعتها زوم يشفشفنا هو تدرب تحيلهم زي درسنا حرهم زي نوصل سلسلة مش كله إيد ما هاون كأهم عدل زي توب أمد هم تدرب إيد نكسو يسوي بتيس حركة إيد
نساتهم نايبهم يقولوا أن إحنا أنا يبونا نقبر سرنا ولدنا أي تأمر سرحت يوم تمدقنا تحلب صحيواتي ጽብቕት ትግራይ ክኾን ዝድሊ ትግራይ ስዒራ ትግራይ ትዕወት تسعر ونسكع متقرشة فاشيشت أبي أحمد نتاب بخبري زتركبان بزوح تسفاز نبران هاجر ناب ودكتن مبتتانن يمرا حاكم زلو تحابيرهم فاشيشت أبي قد مثلا استعمت بزوح تسفاز نبرا إثيوبيا بخبري كم زتركبان يخون دامبرم نسو نقوس ناي مخان حلمو نمجهاد هاتسياو جزءاتن ممسرات تعاطيقو كم زتلعلن حلمو دما كم حافاتنينو كم زتفن أليكس ديوال زتبهالو تنتان بوليتيكا قرنا أفريكا تزاريبهم ፖለቲካው ታሪኽ ፋሽስት አብይ ንሓዋሩ ንኢትዮጵያውያን ብዘይ ሃገርን ብዘይ ግዝኣትን ዘተረፈ መራሓ ተባሂሉ ከም ዝለዓል እቶም ተንታኒ ከም ዝሓበሩ ዩኒቨርሲቲ ኦፍ ቱስ ጸብጺብሎም ብዙሓት ውልቀ መልእኽቲ መራሕቲ ንሰባት እዮም ዝቐትሉም ፍልይ ዝበለ መራሓ ግና ንሃገር ይዝቐትል ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ድማ ነዚ ዝገብር ዘሎ ዝበሉ ኣሌክስ ዴዋል ቅድሚ ክልተ ሰሙን ኣብ ባይቶ ጸጥታ ኣብ ዝነበረ ኣኼባ ወከልቲ ምዕራባውያን ሃገራት ብዛዕባ ሰብኣዊ ሓገዝን ምኽባር ሰብኣዊ መሰልን ዘለዎም ሻቕሎታት ከም ዝገለጹን መንግስታት ቻይናን ኬንያን ድማ ብዛዕባ መድሓን ሃገር ኢትዮጵያ ከም ዝተዛራረቡን ክልቲኦም ወገናት ድማ ካብቲ ፋሽስት አብይ አዘውቲሩ ዝዛረቦ ጉዳይ አዚዩ ዝተፈላለየ ሓቀታት ከም ዘልዕሉን ንሱ 30 ኤምባሲታት ክዕጽዋ እየን በመዋል ነቲ በዓለም ዝተኸበረን ብዙሕ ዝተስፈየሉን ዲፕሎማሲ መሓወር ኢትዮጵያ ከም እዝዕነዎ ኣመልኪቶም ፋሽስት አብይ መዘና አልቦ ጅምላዊ ጨፍጫፍ ጾታው መጥቃዕትን መግረፍትን ከም ዝፈጸመ ጥሜት ክኽሰት ከም ዝገበረን ዝሓበሩ እቶም ምሁር እዚ ቁጠባ ኢትዮጵያ ብምዕናው እታ ሃገር ዝነበራ ፖለቲካውን ዓለም ለኻውን ተቐባልነት ብምምሕምሻሽ ናብ ውድቀትን ምብትታንን ከተምርሕ ከም ዝገበረ ኣፍሊጦም خبر وزمانا ورجع زي سكالو دموغي تاريخ نوض دموغي وحبرنا زي حاسس بزلولو حلواتنا دحننتنا بقلص امن قلزمنا زي يطوى بحايلي من قد نسحيطن عنا سقرو ببلحات نسقرو بعقلي أبي موداتم ኣብ ኢትዮጵያ ተኸሲቱ በዘሎ ከቢድ ቀሉላውን ዘይምረጋጋዕን ዝተለዓለ ዕልዋ መንግስቲ ክግበር ከም ዝኽእል ተገሊጹሎም ኢትዮጵያ ብኹናትን ቁጠባን ቀሉላው ኣብ ትሕመሰሉ ኣብ ዝሕዝ እዋን ፋሽስት አብይ አሕመድ ግና ኣብ ልዕሊ ተወለድቲ ትግራይ ዓሌታው ጎስጓስን ጽልእን እናሰበኸ ከም ዝውዕል ኣብቲ ዝሓለፈ ሰንበት ድማ ህዝቢ ኢትዮጵያ ነቲ ንሱ ካንሰሪዮም ዝብሎም ተጋሩ ንምጥፋእ ክኸትት ብመራኸብቲ ሓፋሽ ከም ዝጸውዐን እዚ ድማ ኣዝዩ ሓደገኛ ተግባር ከም ዝኾነን 1945.com ጸብጺብሎም ሕዚ ኢትዮጵያ ኣብ ኣዝዩ ዘተሓሳስብ ኩነታት ከም ዘላ ዘተሓሳስቦም ሓደ ሃገራትን ትካላትን ኣብ ኣዲስ ኣበባ ዝነበሮም ቢሮኦም ናብ ኬንያ ንምቅያር እናተለሙ ከም ዝርከቡን እቲ ኣብ ጭንቂ ዝርከብ ፋሽስት አብይ ድማ ካብ ተሓታትነት ንምምላጥን ነቲ ኣብ ትግራይ ዘጋጠመ ወታደራዊ ስዕረት ሓላፍነት ንዘይ ምውሳድን ንገለ ጀነራላቱ ክኸሶም ከም ዝኽእል እቲ ጸብጻብ ሓቢሩሎም በዚ ዝተለዓለ እቶም ወታደራዊ ሓለፍቲ ፋሽስት አብይ ከይቀደሞም ኣብ ልዕሊኡ ዕልዋ መንግስቲ ክገብርሉ ዝኽእሉ ሰፊሕ ኣጋጣሚ ከም ዘሎ تحبرهم مباركس إذا خبركم تملكتي تلفزيون الدمس عنا تجري نزعلت زبلنا يوم زينات عطون أبزيزات منا لنا سلامك تثالكم أمسجنا كنفليكم هلواتنا دهنا نتنا بغلطنا تجري تسعر سلام